تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 712. در این برنامه حبیب‌الله بدیعی، فرهنگ شریف و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 712.